جی دوستو، السلام علیکم۔ میں تہاݙا پیارا دوست غفار بغلانی۔ تے کیا حال ہے؟ ٹھیک ہو؟ تکڑے ہو؟ خیریت ہے؟ خوش ہو؟ اڄ میں کہ اردو دے وچ سارے سرائیکی بھرا ہن نا، جنہیں یوٹیوب چینل نویں بݨائے ہوئے ہن، انہیں کوں اردو تھوڑا گھٹ سمجھ آندی ہے، ایویں چا آکھوں۔ لیکن اردو دے وچ جیڑھے ویلے او ݙسیندن ٹیکنیکل جیویں تھی ڳن، تے انہیں دے بارے تے ولا سارے سرائیکی بھراویں کوں جیڑھا نا سمجھݨ واسطے دشواری پیدا تھیندی ہے، مشکلات تھیندی ہے، یا جیڑھے نویں یوٹیوبر ہن تے اردو دے وچ بݨائی پئے ہوندن، انڈیا زبان دے وچ بݨائی پئے ہوندن، یوٹیوب دے بارے ݙسیندن، انگلش زبان دے وچ۔ تے میں آکھیا ہووے کہ اساں اپݨی سرائیکی زبان دے وچ جیڑھے سارے سرائیکی بھرا ہن نا، انہیں کوں سدھے سادے لفظاں دے وچ اور ڄٹاکے حساب وچ سمجھاؤں بھئی یوٹیوب دے فیمس تھیوݨ واسطے کیا کجھ کرݨا چاہیدا ہے، کنہیں کنہیں چیزیں دا دھیان کرݨا چاہیدا ہے۔ حالانکہ سرائیکی دے وچ پہلے دفعہ تہاکوں میں ݙسیندا پیا ہوساں کہ یوٹیوب چینل تساں ہک بݨا گھندو، اوندے اتے پہلے پہلے تساں اے کرݨا ہے تے کیا کرݨا ہے، ویڈیو بݨیسو، ویڈیو دا پہلے پہلے تھمب نیل بہترین ہووݨا چاہیدا ہے۔ جتنا تساں ویڈیو دا تھمب نیل سوہݨا بݨیسو تے پرلا بندہ ہوکوں تھمب نیل کوں ݙیکھ تے کلک کریسی۔ تہاݙی ویڈیو اڳوں کائنی آکھݨی ہوندی۔ جیڑھلے پرلا بندہ سبسکرائبر یا کہیں یوٹیوب دے اڳوں تہاݙی ویڈیو ویندی ہے نا، اتھاں چینل تہاݙا ویندے، اتھاں تہاݙی ویڈیو کائنی ہوندی، اتھاں تہاݙا تھمب نیل ہوندے۔ جیڑھی چیز دے وچ تھمب نیل دے وچ اگر کشش ہوئی، تھمب نیل ٻہوں خوبصورت بݨیا ہویا، تے اوندے وچ پرلا بندہ کلک کرݨ تے مجبور تھی ویندے۔ کہ کوشش کیتی کرو کہ تھمب نیل ایسا بݨاؤ، ایسا بݨاؤ کہ مجبوراً تساں اے سوچو اگر ایہو تھمب نیل ساݙے اڳوں آ ونڄے، اساں ویڈیو کوں کلک کر ݙیوں۔ تے اپݨے ذہن وچ سوچو بھئی ایہو تھمب نیل اگر ساݙے اڳوں آ ونڄے، اساں ویڈیو کلک کریسوں۔ تے تہاݙا دل مطمئن تھیوے، ہا بھئی کلک کریسوں، ولا تھمب نیل بݨاؤ۔ ویڈیو بݨاوݨ، ویڈیو ایڈیٹنگ کرݨ اتنا مشکل کائنی، اوہی مشکل ہے، ویڈیو بݨاوݨ مشکل ہے، ایڈیٹنگ کرݨ ہی مشکل ہے، لیکن جیڑھا مین کم ہے نا تھمب نیل، تھمب نیل دے بغیر تہاݙی کݙاہیں ویڈیو وائرل نہ تھیسی، ٹھیک ہے نا؟ تھمب نیل کوں جتنا کوشش تھیوے میرے بھراؤ، نویں یوٹیوبر، اوکوں بہترین طریقے دے نال بݨاؤ اور ایسے طریقے دے نال بݨاؤ پرلا بندہ کلک کرݨ دے اتے مجبور تھی ونڄے۔ اوندے بعد ہوندے سردار کوں آکھیا ونڄے ٹائٹل۔ ٹائٹل جیڑھا ہوندا نا، ٹائٹل اے ہے کہ تساں ݙسیندے پیو کہ اساں ایں چیز دے بارے یا فلانے بندے نال ٻیٹھوں، فلانی چیز ہے، بھئی اے چیز ہے، پرلے بندے کوں ٹائٹل دے وچ ݙسیسو۔ اوندے بعد ٹائٹل ہک ٻہوں وݙا کردار ہے، ٹائٹل دے بغیر ویڈیو کݙاہیں وائرل نہیں تھیندی۔ اوندے بعد ہوندا ڈسکرپشن۔ ڈسکرپشن دے وچ تساں جیڑھے موضوع دے اتے ویڈیو بݨائی پیو یا جیڑھے کم دے اتے بݨائی پیو، اتھاں تساں ٹائٹل دے وچ ہیش لا کراہیں اپݨا لیسو تاکہ او رنگین تھی ویسی۔ اور ڈسکرپشن دے وچ کوشش کریسو کہ اپݨے چینل دا ناں ضرور لکھسو تاکہ کوئی سرچ جو کرے آ ونڄے۔ اوندے بعد ہوندن ٹیگ۔ ٹیگ ہک ایہو جہی چیز ہے نا کہ میں ہݨ ہک کمرے دے وچ ٻیٹھاں، اندر ٻیٹھاں تھیا، اوندا دروازہ بند ہے، کہیں کوں پتہ کائنی میں اندروں کیا ٻیٹھا وچھیناں، کیا ٻیٹھا کریناں، میں ویڈیو ٻیٹھا بݨیناں، میں کجھ ٻیٹھا کریناں۔ کہ فار ایگزامپل تہاکوں میں ڄٹاکے حساب وچ سمجھا ݙیواں کہ ٹیگ کیا ہن، کہ اساں ہک دکان لؤں، اوندے وچ سامان رکھ ٻہوں تے شٹر بند کر کھڑوں، کہیں کوں پتہ لڳسی ایندے اندر کیا ہے؟ نہ۔ اساں شٹر کھلیسوں، ٻاہروں پینا فلیکس لیسوں، لکھیسوں بھئی اے فلانی چیز دی دکان ہے، اتھاں مرغی دی ہے یا مقصد ہے اینی ون سبزی ہے، کوئی چیز ہے، تاکہ او ݙیکھ کنیں آسن۔ ٹیگ وی ایہے چیزاں ہن، ٹیگ دے وچ اوہے چیزاں لکھسو تاکہ اوہا ویڈیو، اوہا چیز، اوہو ݙوہڑا، اوہو ڈرامہ کوئی سرچ کرے، تہاݙی ویڈیو فرنٹ تے ڳئی کھڑی ہووے۔ کہ ٹیگ دے وچ تساں یوٹیوب کوں ݙسݨے، ٹیگ جیڑھلے لیسو ݙسیندے پوسو بھئی اساں انہیں انہیں موضوع تے ویڈیو بݨائی ہے، انہیں انہیں نظام ہے، تے جیڑھا بندہ ایں ناں دے نال سرچ کرے ایں چیز کوں، توں ساݙی ویڈیو ݙے۔ تے اے یوٹیوب کوں ݙسݨا پویندا کہ اساں کیڑھی چیز دے اتے کم کریندے پیوں، ٹیگ دی اے وجہ ہے۔ تے اوندے بعد جیڑھا ٻیاں چیزاں وی ہن جیڑھا میں تہاکوں ݙسینداں اور شیئر کرینداں۔ تے ولا تساں زیادہ تر جیڑھے سارے سرائیکی بھرا ہیوے نا، اے زیادہ تر ہوندے چینل تے ویسن جیندے لکھیں دے سبسکرائبر ہوسن۔ کݙاہیں نہ ونڄائے، او بندہ تہاکوں کݙاہیں فائدہ نہ ݙیسی۔ میں تہاکوں صحیح آہدا پیاں۔ او تہاکوں ہک چیز اے فائدہ ݙیسی کہ تساں ہوندی کاپی کرو یا مقصد ہے ہوندے کم کوں ݙیکھو، اوکوں فالو کرو بھئی کیا پیا کریندے۔ تے یوٹیوب دے اتے ٹیلنٹ وی اپݨا گھن کے آوݨے، انوکھا ٹیلنٹ گھن کے آوݨے۔ کوئی ایہو جیہاں کم کرو، پرلا بندہ متوجہ تھی ونڄے تہاݙے کم کوں ݙیکھݨ تائیں۔ ہݨ ایویں مثال دے طور دے اتے ولاگنگ دے یوٹیوب تے سرچ چا کرو، جیڑھے بندے کوں کوئی ویڈیو نہیں بݨاوݨ آندی، ولاگنگ the channel ہے پیا۔ جیلے ولاگنگ the channel تساں بݨا گھندو، ولاگنگ دی مقصد ہے زیادہ آمدن ہے۔ او کیڑھے کیڑھے بندے کوں ولاگ ݙکھیسی؟ ہک بندہ ڈی جی خان، میں وی ݙکھالی کھڑاں، توں وی ݙکھالی کھڑیں، ٻیا وی ݙکھالی کھڑے، ٻیا ݙکھالی کھڑے، لکھ بندہ ڈی جی خان یوٹیوب تے ݙکھالی کھڑے، اتھاں تہاݙی ویڈیو نہ چلسی۔ تساں کوئی ایسے طریقے the talent گھن کے آؤ جیلے مختلف ہووے، لوکیں کنے ݙیکھݨ والا بندہ متوجہ تھیوے۔ اے چیز ضروری ہے۔ اور اوندے بعد ٻیا بھراویں کوں کیا آہدا پیاں میں، ہا، جیڑھے ویلے تساں چھوٹے یوٹیوبریں دے چینل دے اتے ویسو، انہیں کوں ونڄ کے تساں تلے کمنٹ کر چھوڑنے۔ اپݨی رائے مطابق جینجھی ویڈیو ہے، جیویں تہاݙا ضمیر منیندا پئے، مطمئن تھیندے پئے بھئی ایں ویڈیو دے اتے کیا، چیڑے کوں عقل ہے بھائی؟ چپ، چیڑا خچ ماری پیا۔ تے ڳالھ کیڑھی کریندا پیا میں؟ کیڑھی کریندا پیا؟ ہݨ نال اے بھل ڳیو دا۔ کیڑھی ڳالھ اے کھڑی یار؟ سوچ، میکوں تاں یاد ہے پئی۔ ݙس یار، اے ٹائم ضائع تھیا ویندے۔ سر کترا انہاں کوں پتہ لڳے بھلی ادا ݙکھائے وے، جیڑھی ڳالھ کریندا پیا، میکوں پتہ ہے پیا، حالانکہ میں کیمرہ مین ہاں ایندا۔ تے تساں اڄ غفار بھائی اڄ کم ݙیکھو۔ یار، حقیقت میرے جیڑھی سو ڳالھ ݙسیندا پیا، او میرے ذہن وچ کھڑی ہے، تساں کوں پتہ بھلی ایندے بعد ایہا ڳالھ کریندی، لیکن بھلیا ٻیٹھے ہݨ۔ صرف چیڑی دی وجہ کنے۔ میکوں ہݨ ٻی ڳالھ ہی نہیں آندی، میں او کراں۔ تے کیا یار، ݙس، پتہ ہی نہیں۔ یار، کمنٹ کرݨے، ݙسݨے انہاں کوں۔ ہاں، اگر جیڑھلے تساں لکھیاں دے سبسکرائبر دے اتے ویسو، یا 10,000 سبسکرائبر یا 50,000 یا 40,000 یا لکھ ہے، تساں اتھاں کمنٹ ونڄ کریسو، او یوٹیوبر تہاݙا کمنٹ نہ ݙیکھسی۔ جتنا کمنٹ ہی کرو، اوں طرح کمنٹ نہیں ݙیکھݨا۔ جیندا 1000، 2000، 4000 اور سبسکرائبر ہے، اوندی ویڈیو دے تلے ونڄ کے کمنٹ کرو، اوندے چینل کوں سبسکرائب وی کرو۔ جیڑھے ویلے تساں اوندی ویڈیو دے تلے کمنٹ کریسو، پرلا بندہ ݙیکھسی، یار، اے فلانے ناں the channel ہے، ایں میکوں کمنٹ کیتے، بھاویں ایں بندے کوں ݙیکھاں سہی کون ہے، ایندے اندر کیا ہے، اے کینجھاں ویڈیو سٹیندے، بھئی میں اینکوں تاں ݙیکھاں، اے کیا ہے، ایندے کتنا سبسکرائبر ہن، ایندے کتنا ویوز ہن، ایندا چینل مونیٹائز ہے، ایندی کتنا ارننگ ہوندی پئی، کیا تھیندا پئے۔ جیڑھے ویلے او تساں کمنٹ کرسو، انہیں تہاݙے چینل کوں کھولݨا، تہاݙے چینل کوں جیلے کھلیسی، تہاݙے چینل دا جیلے کم ݙیکھسی، او وی تہاݙے چینل کوں سبسکرائب ون کریسی اور کمنٹ کریسی، مجبوراً زبردستی تہاݙے چینل کوں سبسکرائب ون کریسی۔ ورنہ تساں ݙینہوار دے وچ ہزاراں ویڈیو یوٹیوب دے اتے ݙیہدو، لیکن کمنٹ نہیں وے کریندے۔ کمنٹ کریسو، یوٹیوب والے جیڑھا ایڈمن ہوسی، جیڑھا یوٹیوب دا مالک ہے، جیڑھا یوٹیوب چینل بݨائی پئے، اوکوں پتہ لڳسی میکوں کون ݙیہدا پئے۔ تے میݙی اکثر بسا اوقات میں کرینداں، جیڑھے ویلے میکوں ٹائم ملے تاں میرے جیڑھے سبسکرائبر وی ہن، جیڑھے یوٹیوب چینل بݨائی پئن، کہ جیڑھا میکوں بندہ کمنٹ کریندے، نواں بندہ، میں پہلے پہلے ونڄ کے ݙیہداں کہ ایندی I D کیا ہے، کیا کنٹینٹ سٹیندا کیا ہے۔ اگر کوئی عام آئی ڈیاں وی ہوندیاں، اوندے تے یوٹیوب کینی بݨیا پیا ہوندا، ویسے او لوگ بݨائی پئے ہوندن اپݨی I D YouTube دی، ویڈیوز ݙیہدن، اوندے تے ٻئی کشے کینی ہوندی۔ میں اتنے تک میں چیک کرینداں کہ او نو سبسکرائبر، نو ویڈیو، یعنی کہ صرف جی میل I D ہے۔ تے تساں ولا سئیں کوں آکھاں، لائی میں ڳالھ کوں بھل ڳیاں بالکل۔ ایہو کجھ ݙسݨے جو بھئی ہر بندے جیلے کمنٹ کریسو، او وی کمنٹ کریسی، او وی ݙیکھسی۔ تے سردار صاحب۔ میݙی عادت ہے کہ جیڑھا بندہ اتھاں تقریباً جیڑھے دوست ہن، کوئی بندہ نہ آکھسی اساں غفار کوں کمنٹ کیتے اور ساݙا یوٹیوب چینل آ، غفار ساݙا یوٹیوب چینل یا سبسکرائب کینی کیتا یا کمنٹ کینی کیتا۔ جتنا چھوٹے، میں زیادہ تر چھوٹے یوٹیوبریں کوں کمنٹ ہی کرینداں اور انہیں کوں اوندا چینل سبسکرائب وی کرینداں۔ لیکن میݙے اڳوں جیڑھے چینل وی آندے، کہیں بندے دا میں سبسکرائب کر چھوڑناں۔ میݙے ہک سبسکرائب کرݨ نال، میݙے 2 منٹ ݙیکھݨ نال، میݙا کمنٹ کرݨ نال میݙا نقصان نہیں تھیندا۔ پرلے بندے دی حوصلہ افزائی تھی ویندی ہے کہ یار فلانا یوٹیوب چینل آ، غفار بغلانی یار ساکوں کمنٹ کر ڳئے، یار فلانا ساکوں کمنٹ کر ڳئے، یار فلانا ساکوں کمنٹ کر ڳئے۔ تساں کوشش کیتی کرو کہ جتنا چھوٹے تہاݙے اڳوں چینل آون، انہیں کوں کمنٹ کرو، سبسکرائب کرو۔ اگر ایندا جواب ہے، میرا پریکٹیکل تجربہ ہے، پرلا بندہ فوراً تہاکوں کمنٹ ہی کریسی، تہاݙے چینل کوں سبسکرائب کریسی، چاہے میل ہے اور چاہے فیمیل ہے، اے تہاکوں میں گارنٹی نال ݙسیندا پیاں۔ ایں ٹائم میرے چینل دے اتے 15 توں 16% میل ہوندی، female? Female sir, female. Female ݙیہدیاں پئن۔ تے الحمدللہ او میکوں باقاعدگی دے نال کمنٹ وی کریندے ہن، میں وی انہیں کوں کمنٹ کرینداں انہاں دے کم کوں اپریشیٹ کریندے سے۔ ݙیکھو کہ میں ایویں چھوٹے چھوٹے سٹیپ تہاکوں ݙسیساں کہ جیویں ٹیگ تھی ڳیا، ٹائٹل تھی ڳیا، ڈسکرپشن تھی ڳیا، تھمب نیل تھی ڳیا۔ ہیں سئیں۔ اچھا، ٻی ہک جیڑھی نویں یوٹیوب دی پالیسی آئی پئی، او ہیں ویڈیو ݙسیسو یا نیکسٹ ݙسیسو؟ او ݙوجھی ویڈیو ݙسیسوں۔ یار، ہݨ ݙس چھوڑ۔ یوٹیوبریں کوں پتہ کائنی، سرائیکی دے وچ اگر سمجھݨا چاہواں ہوئے، اگر میݙیاں ڳالھیں تہاکوں چنڳیاں لڳن، اچھیاں لڳن کہ بھئی جیڑھے سرائیکی بھرا ہن، بھئی یوٹیوب دے حوالے دے نال ساکوں ڳالھ مہاڑ کیتی کر، جیڑھی نویں اپڈیٹ آوے ساکوں سسٹم ݙسے کر۔ تساں 10 بندے کمنٹ کریسو تاں میں ہفتے دے وچ ہک ویڈیو یوٹیوب دے متعلق تساں دوستاں تک آگاہ کرساں، کیونکہ میرا پریکٹیکل 3، 4 سال دا تجربہ تھیا کھڑے۔ میرے ہک چینل ختم نہیں تھیا، میرے چار چینل ختم تھئے۔ ترے چینل میں ٻئے بݨائے ہن، جنہاں دے اتے 200، 400، 100، 50 سبسکرائبر ختم تھی ڳئے ہن۔ اے تاں ماشاءاللہ میرا تقریباً 14، 15 ہزار سبسکرائبر آ، لکھیں دے حساب تے ویڈیوز چلیاں پیاں ہن، تقریباً 400 دے قریب میریاں ویڈیو ہن، اور ویڈیو ہی میریاں ایہو جیہاں ہن، ہر گلوکار، ہر اداکار، ہر شاعر دے نال ہن۔ تے ڳالھ کوں پاسے نسے ویندے، اگر تساں آکھسو تاں میں تساں بھراویں کوں سرائیکی دے وچ ݙسیساں اور سمجھیساں۔ اگر کمنٹ کریسو ولا وی سمجھ نہ آوے انہیں چیزیں دی، میکوں کمنٹ کریسو، میکوں واٹس ایپ اپݨا سینڈ کریسو، میں خود تہاݙے نال رابطہ کریساں۔ اور جیڑھے بندے کوں نہیں سمجھ آندی، نویں یوٹیوبر ہن، کافی ہن میرے نال رابطے اچ ہوندن کہ او گانا چا کے اپلوڈ کر ݙیندن، ویڈیو چا کے، فلم چا کے، مختصر ویڈیوز جیڑھیاں یوٹیوب دے اتے لڳیاں پیاں ہوندن، اپلوڈ کر ݙیندن۔ لیکن ہرگز نہیں کرݨا چاہیدا۔ جتنے تک میری سپورٹ کہیں بھرا کوں ضرورت ہوئے، میں تہاݙا بھرا نوکر ہاں، نیاز مند ہاں، تابعدار ہاں، کہیں قسم دی یوٹیوب دے حوالے نال کہیں نے کٹھے ویڈیو بݨاوݨی ہوئے، کوئی کشے کائنی، کوئی ٹینشن کائنی، میں تہاݙا ہک عام بھرا ہاں۔ کہیں دے کٹھے کم کرݨا ہوئے، میکوں ایہ اتھاؤ پکڑ کے نہیں گھدی ویسو۔ کوئی ساݙا فیس شیس، کوئی ساݙا کوئی نظام کائنی ہوندا۔ علاقے وسیب دے جتنا وی سارے یوٹیوبر ہن، میرے واسطے قابل احترام ہن، چاہے او جیڑھے موضوع تے ویڈیو بݨیندن، میری کہیں نال تنقید کائنی، چاہے او جیڑھی زبان وچ بݨیندن، گو یوٹیوب دے ناطے اساں سارے بھائی بھائی سے۔ اللہ تعالیٰ سارے دوستاں کوں سلامت رکھے۔ اور انہیں ڳالھیں دا میکوں ضرور کمنٹ کریسو، جواب کریسو۔ اگر میری ویڈیو اچھی لڳی ہوئے، تمام یوٹیوبریں دا میں شکر گزار ہاں کہ جیڑھے میری ویڈیو کوں پورا سݨیا اس نے۔ اور اللہ تعالیٰ انہیں کوں سلامت رکھے۔ میرے دیس پردیس دی سنگت آباد تے شاد پئے رہن، دبئی، سعودی، عمان، جتنا جتنا کنٹریاں ہن، سارے نال رابطہ کرن، ساکوں نہ بھل ویندن، جیویں ویڈیو دے وچ بھل ویندن۔ تاں جگ جگ جیون، حیاتیاں ہوون، اپݨا ڈھیر ڈھیر خیال رکھیسو۔ ایں ٹائم غفار بغلانی کوں، غفار بغلانی یوٹیوب چینل دے اتوں ݙیسو اجازت۔ اللہ نگہبان۔